وشاروخان المصري نفس الشكل، هو نفس الستايل، هو نفس حتى البادي لانجوج بتاعته، يعني بيتكلم هندي. كلمنا كده شويه هندي. हम जो भी को लिखो अजुको बिजिगो लिखल जो अविजो वला जो भी अविजो बिका लिवदियो अविलो रंदिगो अविजो लो विदा अलो दुजी अविलो दي الو अविलो امبيكو ديكا هندي ده هندي. هندي هندي. وقف اي مترجم وهو يقول لك ده هندي. انا مش بضحك على حد، بس ده هندي، ده هندي اساسي. انا بغني هندي وبتكلم هندي وبنام هندي وبشرب هندي كل حاجه هندي، كل حاجه هندي، حتى الصور هندي. شاروخان ليه بتحب شاروخان بالذات؟ ده احسن واحد في الدنيا بصراحه، واحسن ممثل في العالم كله. بس ليه شاروخان؟ بعشقه. بعشق امه وحياة مصحف ربنا، بموت فيه. هو البنات